ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب S S P Sanghar Ijaz Ahmed Shaikh جي هدايتن تي سماجي دشمن عناصرن خلاف سخت ڪاررواين جو سلسلو جاري، S H O Jam Nawaz Ali Munawar Hussain Rajpar قتل جي وارداتن ۾ گهربل ڇهه جوابدارن کي گرفتار ڪري ورتو، هڪ هفتو اڳ ڄام نواز علي ٿاڻي جي حد ۾ ٻڪريون چاڻ جهيڙي معمولي ڳالهه تي جهيڙي ۾ مارجي ويل عمر شيروز جي قتل ۾ ملوث ڇهه جوابدارن کي گرفتار ڪري جهيڙي ۾ استعمال ٿيل هٿيار هٿ ڪيا ويا آهن، جن ۾ ٽي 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 پسٽل ۽ ٽي سنگل بيرل بندوقون شامل آهن. گرفتار جوابدارن ۾ مير حسن مري، عارب مري، راڻو مري، دلمراد مري، مير خان مري ۽ عبدالشڪور مري شامل آهن. سي آء اي سانگهڙ جي انچارج اڪبر خان مري ڦورو شهمير سنجراڻي کي گرفتار ڪري سندس قبضي مان ڦر ٿيل موٽر سائيڪل ۽ ٽي ٽي پسٽل هٿ ڪري ورتو آهي. جڏهن ته منشيات خلاف هلندڙ مهم دوران S H O Darya Khan Rind Ashraf Ali Zardari Muhammad Zawar Arain کان 20 ليٽر ديسي شراب، S H O Khuhro Zakir Hussain Riaz Mughal کان 15 ليٽر ديسي شراب، S H O Lundo Ali Dost Brohi Khurshid Mughal 110 gram چرس عبدالحڪيم بلوچ کان 110 گٽڪا پڙيون انور علي ۽ سيد فرمان کان 300 گٽڪا پڙيون هٿ ۽ S H O Nawabad Ahmed Ali Khaskheli Fida Hussain Mehar کان 30 ليٽر ديسي شراب هٿ ڪيو ويو آهي. ان کان علاوه S D. S D P O Shahdadpur Tanveer Hussain Kazmi تلاش ايپ ذريعي چوري جي ڪيس ۾ اشتهاري مسمات حسنا زال علي گل کي به گرفتار ڪري ورتو آهي.